السلام علیکم۔ لالا، کتھاں واندے وے؟ ایں جا تے پاݨی کتنا فٹ ہوسی تقریباً؟ 7-8 فٹ۔ ایہو کجھ پاݨی ہے؟ ٹھیک۔ اے پاݨی کیویں تہاݙے ڈریناں؟ میرے دوستو، ایں ٹائم جھنگی پل تے پہنچ ڳیاں تے اڄ سارا تہاکوں وزٹ کروینداں قمر پل تک۔ تاں تساں اڄ ساݙے نال جڑے رہسو۔ اڳوں ݙیکھاں کھالیاں دی پوزیشن ݙیکھاں۔ السلام علیکم میرے دوستو، ایں ٹائم 24 اے ڈسٹرکٹ کول پہنچا کھڑاں، جیڑھی پنجاب دی پہلی پہلی ڈسٹرکٹ ہے۔ تے اے پنجاب دے ڈسٹرکٹ دا پاݨی تہاکوں ݙکھیندے پئے، کتنا پاݨی ہے۔ اے صاحب، اے 24 اے ڈسٹرکٹ چشمہ رائٹ بینک کنال دی ݙیکھ سڳدے وے سے۔ اے ایندی گیٹ تے پوزیشن ہے، ٹھیک ہے، زیادہ زیادہ ادھ فٹ یا 1 فٹ پاݨی ہوسی۔ اے چونکی دے سامݨے بالکل۔ علیکم میرے دوستو، اے 24 ڈی چشمہ رائٹ بینک کنال دی، جیڑھی پنجاب دی ݙوجھی نمبر، ٹھیک ہے نا، اے پوزیشن ہے۔ اے روڈ ویندے، اے مین روڈ تریمنڈ چونکی دے نال بالکل لمے پاسوں اے ونڄ کے نالا ٹپدے، ہݨ وت اڳلے نالے تے ویندے ݙیکھاں اتھاں کے۔ ایکوں وڄݨ روڈ آہدن، وڄݨ تے بزدار جروار، اے اوں پاسے تے ویندا پئے تقریباً ایندے اڳوں ݙیہدے ہیں۔ السلام علیکم صاحب، اے ہن 25 نمبر ڈسٹرکٹ۔ تاں اے 25 نمبر ڈسٹرکٹ تے پہنچے کھڑے ہیں۔ 25 نمبر ڈسٹرکٹ دی اے پوزیشن ہے۔ تاں اے جیڑھا روڈ ہے، اے سدھا تریمنڈ شہر دے نال بالکل ٹچ ہے۔ تاں اے 25 نمبر ڈسٹرکٹ، ایندے کول ٻہوں سارے اڳوں ݙو کھالے، ترائے کھالے تھیندے نے، اڳوں ݙو کھالے ایندے کول تھیندے نے۔ اتھاں ہݨ پاݨی کتنے فٹ ہوسی؟ 2 فٹ پاݨی ہوسی۔ 2-2.5 فٹ پاݨی ہے صاحب ایں جا تے۔ ٹھیک، ٹھیک ہے، اے پوزیشن اتھوں دی ݙیہدے پئے وے سے۔ توں کتھاں واندے؟ ککڑی والے۔ ٹھیک، مہربانی۔ اڄ اساکوں گیٹ دی سپیڈ چاڑھݨ ݙے۔ اے سارا گیٹ کون بند کیتی کھڑے؟ توں کیویں آئیں اتھاں؟ توں آیا کیا کرݨ اتھاں فجر نال؟ میݙا جتھاں مرلہ ہے، اتھوں گیٹ بند ہن، سک بند ہے پاݨی۔ اے ہݨ اتھاں پاݨی کیوں ہے؟ ہیں؟ ساݙے تے اتھاں پاݨی ݙاڈھے تے ہیݨے دا پاݨی کوئی نہیں بالکل۔ کون ہے ݙاڈھا؟ اللہ کول سوا۔ ہر بندہ ݙاڈھے۔ اچھا۔ جی ہاں۔ اے صاحب، اے گیٹ the position ہے۔ تاں انشاءاللہ اڳوں تے مزید وینے ہیں۔ ݙیکھاں اڳوں تے، اے کیڑھا صاحب گیٹ ہے؟ 542 گیٹ ہے۔ پاݨی لے۔ ٹھیک۔ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام۔ کتھاں واندے چاچا؟ میں اتھاں 27 تے وانداں۔ ہاں، چاول شاول وہائی پئے وے؟ چوں دھووݨ دا پاݨی نہیں ملدا، بی بی باغ رہیندی آئی۔ اچھا، کیوں نہیں، اتنے تہاݙے سیاسی جو جیتے نے، حافظ طاہر ہے، او خواجہ شیر۔ ساݙے غریب دے مخلص کوئی کونی وی۔ اچھا۔ بس، ہاں۔ ماشاءاللہ۔ اے ݙیکھ سڳدے وے، اتھاں اے پاݨی the position ہے، اے تریمنڈ چوݨی کول ویندے۔ ٹھیک، اے صاحب گھر بزدار تے پہنچے ہیں، گھر بزدار والا گیٹ۔ ٹھیک ہے، ݙیکھاں اتھاں کیا پوزیشن ہے اتھاں پاݨی دی۔ اے صاحب نے گھر بزدار۔ اے مین روڈ کتھاں ویندے؟ انتے ڈلا تے۔ جلو والی تے مٹھے والی۔ اچھا۔ اے جلو والی، مٹھے والی۔ اے گیٹ the position ہے۔ ٹھیک تھی ڳیا۔ اے جلو والی دے حساب دا۔ ایکوں جلو والا گیٹ آہدن؟ ٹھیک، ٹھیک ہے۔ بزدار آہدن کہ جلو والی؟ بزدار وی آہدن، جلو والی وی آہدن۔ اچھا۔ ݙوہیں پاسے تھی ڳئے۔ اے مین جیڑھی ویندی پئی، مین روڈ تے کیڑھی جا تے نکدی ہے؟ اے ویندی پئی ہے، ہک جھوک تے ویندی پئی ہے۔ ہاں، اڳوں مین شہر روڈ، مین روڈ تے کیڑھی جا تے نکدی ہے؟ اے سئیں روڈ تے ویندی پئی ہے۔ کیڑھے جا دا وݙا شہر کیڑھا ہے؟ کھڈ بزدار دا؟ جی ہاں۔ ٹھیک ہے، مہربانی۔ محترم، اے کھڈ بزدار the gate بند کھڑے، بالکل اوندے سامݨے ݙیکھ سڳدے وے۔ اے ڈسٹری سامݨے کھڈ بزدار شہر دے نال ویندی پئی ہے۔ تے اے اتلا روڈ جیڑھا ہے نا، جلو والی ویندے، اوندے بعد اے ڈاؤن سائیڈ ݙیکھو، بالکل پاݨی تاں کم ہے، وت اڳوں مزید ویندے ہیں، اڳوں کیا پتہ۔ اے کھڈ بزدار والا تل ویندا پئے، نظر آندا پئے، سارا کھڈ بزدار دا تل ہے، تے جیڑھی جا تے میں آندا پیا، اوندے تلے نہر ہے۔ اے کھڈ بزدار the position ہے۔ نظر آندی پئی نا؟ ہک وار کھڈ بزدار۔ ٹھیک۔ اے جناب عالی کاٹ گڑھ موڑ حمل آلی جیکوں آہدن، تاں مین روڈ اے کاٹ گڑھ موڑ تے ویندا پئے، اے روڈ جیڑھی جا تے آئے کھڑے۔ تے مزید اڳوں جیڑھا 601 گیٹ ہے، تاں انشاءاللہ اوندو ویندے ہیں، ݙیکھاں اتھاں کیا پوزیشن ہے پاݨی دی۔ تے ایں جا تے تساں پوزیشن ݙیکھ گھنو، اے نظارہ سارا تہاکوں ݙسدا پئے، انتے ہوئے شہر ویندا پئے۔ تاں اے ݙیکھ گھنو صاحب، اے اتھاں پاݨی بالکل اتھاں ہݨ ڈاؤن کریندے پئن۔ تے جیویں اساں اتھاں پہنچے ہیں، کھڈ بزدار دے سنگتی انہاں دے ہک بعد او گھنٹی کیتی، اے تقریباً گیٹ ہݨ کھلدا پئے، جیویں ݙیکھاں انہاں تے پہنچدے ہیں، اے ݙیکھو سامݨے گیٹ کھلیندے پئن، پاݨی اوں ویلے ترٹݨ لڳ ڳئے، تے اے گیٹ کھلیندے پئن، جیویں میں اتھاں ݙیکھاں پہنچدے ہیں، ݙیکھاں اے کیا دے، تے اے ایندے کول پہنچ کے ݙیکھاں تہاکوں ایندے نظارہ چلیندے ہیں، فوراً پوڑیاں تے چڑھدا پیاں، ݙیکھاں اے کیا فرمیندے۔ اے رات کوں گیٹ بند کر کھڑیندے وے، ایں ٹائم چیندے وے۔ جی۔ صاحباں دا حکم ہوندے بھئی رات کوں بند کر کھڑاؤ۔ میرے دوستو، اے ہک تاں تھوڑا خفا تھیوݨ لڳ ڳئے، اوندے بعد اے ہے کہ میکوں صاحباں دا حکم ہے، تے ایں ٹائم ݙیہدے پئے وے، انتے پاݨی کھل ڳئے۔ تے بھائی دوستو، ڳالھ سݨو، ہک ٻئے دے اتے تہمتاں لاوݨ چھوڑ ݙیو۔ سرحد آلے تہمت لیندن پنجاب تے، پنجاب آلے لیندن سرحد تے۔ کہیں دے اتے تہمتاں نہ لاؤ۔ چشمہ رائٹ بینک کنال دی جے تک صفائی نہ کریسو، کݙہیں کول چشمہ رائٹ بینک کنال ننھے چل سڳدی۔ نہ پنجاب دے لوکو آپ ذلیل تھیوو، نہ اپݨے ٻچیاں کوں ذلیل کرو۔ اپݨے فصل زمیناں ختم تھیندیاں پئن، ہک ہک مینر دے بندے موگے تے ہزار ہزار روپیہ رکھ کے چشمہ رائٹ بینک کنال دی صفائی کرواؤ چا، مشین جیویں ودی ہے تھئی اوکوں آکھو تاں اے صفا تھیسن، نہ تاں کہیں قسم دی نہ حکومت ہے، نہ حکومت تہاݙا ڳالھ سݨدی ہے، نہ حکومت کول بجٹ ہن۔ تاں اساں تہاݙے نال ڳالھیں مختصر کریسوں، ہک ٻئے تے تہمت لاوݨے بھئی فلاݨا نی کریندا تے فلاݨا کریندے۔ تاں اے نظارہ۔ السلام علیکم۔ لالا، کیڑھی جا تے ٻاہندے ہو؟ درکاݨی۔ ایں جا تے جیڑھے مینر ہے، کیڑھا مینر اتھاں لڳدے؟ کھالا۔ کھالا۔ ہاں۔ 31۔ 31 کھالا۔ پاݨی کتنا ایں جا تے؟ پاݨی ݙیہدے کھڑے گوݙے گوݙے۔ پہلے کتنا ہئی میرے آوݨ کول پہلے؟ پہلے چھوٹا ہوسی۔ پہلے ٻہوں چھوٹا۔ ٻہوں چھوٹا ہے؟ ہاں جی۔ اے ہݨ میرے آوݨ دی وجہ کول پاݨی کجھ ودھے؟ جی ہاں۔ ٹھیک ہے، مہربانی۔ تے پاݨی ہݨ کوئی رلدا پئے، آندا پئے۔ پاݨی ودھدا پئے، رلدا پئے؟ جی ہاں۔ ٹھیک ہے، انشاءاللہ میں وقفے وقفے نال۔ اے اڳوں اے سامݨے نظر آندے پئے نے، اے صوبہ ہیڈ تے ویندے ہیں، ݙیکھاں صوبہ ہیڈ تے کیا پوزیشن ہے پاݨی دی۔ تاں اے ہن صوبہ ہیڈ، اے نظر آندا پئے نے، صوبہ ہیڈ ہے۔ انشاءاللہ وت اڳوں مزید ویندے ہیں، ݙیکھاں کہ اے سے 32 نمبر ڈسٹری ہے۔ اے پوزیشن ݙٹھی نے، اے پاݨی دی تاں۔ تاں اے زمیندار جیڑھے نا، پیٹر لا کے تے ڈسٹری دے وچ اپݨا پاݨی پیوݨ دا برابر کریندے پئن جو اڳوں جانور مردن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لالا، کتھاں ٻاہندے؟ ٹبہ امام۔ ٹبہ امام تے۔ جی۔ اے پیٹر کیوں لائی پئے وے؟ اے مال دا پاݨی کونی، پیوݨ دا پاݨی کونی، ذلیل ہے، اساں ایں وجہ توں لائی رہے۔ اے کیڑھی نمبر ڈسٹری ہے؟ 32۔ 32 نمبر۔ جی۔ اے کتنے ݙینہاں بعد آندے وے لیندے وے پاݨی؟ اے ہفتے بعد، 10 ݙینہاں بعد، ہفتے بعد، 10 ݙینہاں بعد۔ پاݨی ہوندا کونی، مال تے پیوݨ دا پاݨی کائنی۔ اڄ اتھاں نہر وچ پاݨی۔ السلام علیکم پتر۔ وعلیکم السلام۔ اے کیڑھی ڈسٹری ہے؟ اے 33 نمبر ڈسٹری۔ 33 نمبر ڈسٹری۔ پاݨی تاں ہوندے؟ جی نا، کوئی نہیں ہوندا دا۔ اچھا۔ جی ہاں۔ اے کیویں کریندے وے پاݨی ہݨ؟ اے با ایویں عارضی طور تے کݙہیں ہوندا تے کݙہیں نہیں ہوندا دا۔ اچھا۔ جی ہاں۔ اے 33 نمبر ڈسٹری بالکل سکی پئی ہے؟ جی ہاں، جی ہاں، سکی پئی ہے۔ اے صاحب 33 نمبر ڈسٹری ہے، اے صوبہ ہیڈ ہے سامݨے، ہیڈ the number کیڑھا ہے؟ 685، پتہ 663 ہے۔ اے 685 ہے جے 663 ہے، ونڄ کے اتھاں تہاکوں ݙکھیندے۔ ہیڈ صوبہ۔ السلام علیکم۔ لالا، کیویں حال ہے؟ کتھاں ٻاہندے ہو؟ کیڑھی جا تے؟ تلائی موڑ تے۔ اتھاں اے 6 فٹ پاݨی کھڑے، 5 فٹ ہے۔ اے 6 فٹ پچھوں تیرے نشان جتھاں لڳا کھڑے، 6 فٹ ہے نا؟ اے 5 فٹ ہے۔ اے ہر ویلے اتھاں 5 فٹ ہوندے کہ اڄ 5 فٹ ہے؟ اڳے 2 فٹ ہوندے۔ اے صاحب صوبہ ہیڈ ہے جناب عالی، بالکل ایندے گیٹ اوپن کھڑن۔ تے پچھوں جتنے گیٹ ݙیہدے وے، 601 ہے، 542 ہے، جتنے مکمل گیٹ بند پئے ہن۔ تے اے شودے لوک ݙیہدے پئے وے پاݨی بالکل اتھاں۔ اڄ میرے آوݨ دی وجہ کول ݙو ترائے گیٹ کھلین تے اوندی وجہ کول کجھ پاݨی زیادہ تھئے۔ تے اے حساب انہیں 500، اے صاحب ہے 585 ہیڈ۔ تے اے ایں جا تے اے پاݨی دی پوزیشن ہی نے۔ تن چھوڑی ویندن۔ پاݨی نہ ہووݨ دی وجہ کول لوک نقل مکانی کیتی ویندے نے۔ ݙیکھ سڳدے وے میرے دوست۔ اے میرے پیارے دوست، اے 34 نمبر ڈسٹری ہے، اے سامݨے نظر آندی پئی۔ اے تئیں اپݨا پیٹر لائی پائن تے اڳوں پاݨی پیوݨ دا، مال واسطے، جس واسطے ڄاݨدے نے، اللہ ہی ڄاݨدے۔ تے ہکو پیٹر لڳا پئے، تہاݙے سامݨے نظر آندا پئے۔ اوہی ڈسٹری اچ اپݨا پیٹر لائی پائن تے اپݨی آبادی کریندے پائن۔ تے مزید ویندے اڳوں بلچاݨی والا ہیڈ ہی آوݨ والے تے اے ہے 35 نمبر ڈسٹری۔ تے اے 35 نمبر ڈسٹری، اے 35 نمبر ڈسٹری ݙسدے رہندے پئے نے۔ تے اڳوں بلچاݨی والا ہیڈ تھیندے، بلچاݨی والے ہیڈ تے ویندے ہیں، ݙیکھاں اتھاں کے پوزیشن ہے۔ تے ایندا ڈاؤن سائیڈ ݙیکھاں اتھاں پاݨی کتنا آندا پئے۔ تے اے سامݨے تہاکوں نظر آندا پئے، اے قطری قطری ایندے جو آوݨ والے۔ تے اڳوں اے بلچاݨی والا ہیڈ، اتھاں ونڄ کے ݙیکھاں پوزیشن ݙیہدے ہیں تے کیا پوزیشن ہے اتھاں بلچاݨی والے ہیڈ تے۔ تے اڳوں معلومات کریندے ہیں، ݙیکھاں اڳوں کتنا پرے ہے۔ بلچاݨی ہیڈ اڳوں ہے۔ ٹھیک۔ ݙیکھاں بلچاݨی ہیڈ تے کیا پوزیشن ہے پاݨی دی۔ اے صاحب 36 ہیڈ، بلچاݨی ہیڈ، تاں ایندا نمبر ݙیہدے ہیں، 565 ہوسی یا 665 ݙیہدے ہیں۔ اتھاں ونڄ۔ بلچاݨی ہیڈ ہے صاحب۔ ݙیکھ سڳدے ہو اتھاں پوزیشن بلچاݨی ہیڈ دی۔ اے پاݨی بالکل بلچاݨی ہیڈ تے آ کے مکدا پئے۔ بالکل ایں پاسوں بلچاݨی دے بالکل بند تھی چکے، ان تے پاݨی دی پھینگ ہی کونی۔ ݙیکھ سڳدے ہو اے بلچاݨی ہیڈ۔ اے کیڑھی جا تے روڈ ویندے؟ بودو تے اڳوں مین روڈ تے۔ بیہڑ اڈا، ریتڑے کول۔ ریتڑے تک پاݨی آندے، بس ایہو ہی مالاں دا پاݨی پیوݨ واسطے۔ پاݨی پیوݨ دا کوئی نہیں۔ کونی۔ اے اڄ آئے کوئی گھٹ ہوݨی جو آئے۔ اے اڄ کیوں آئے؟ اے سارے اڳوں ہیڈ بند ہن، میں ویڈیو بݨیندا ہاں، اوندے بعد اے کھولے نے تے اوندے بعد آئے۔ ہاں، اڄ پہلے کونی آئی اتھاں؟ پہلے کشے کونی۔ ٹھیک، ٹھیک۔ اڄ کیڑھی تاریخ ہے؟ اڄ 29۔ 29، چھیواں مہینہ۔ جی ہاں۔ ٹھیک ہے، مہربانی۔ اے صاحب بلچاݨی ہیڈ ہے، 600 تے کتنا اے ݙیہدے پئے سامݨے، 665۔ تے اے بالکل اتھاں سیل کیتی پن، کہیں قسم دا اڳوں تے پاݨی کونی ویندا پیا۔ اینوں 4، 4.5، 5 فٹ پاݨی دے قریب کھڑے تھیا۔ تاں اے تہاݙے سامݨے نظر آندا پئے، اے بلچاݨی ہیڈ ہے، 665، تے اینوں ݙیکھ سینو پاݨی دی پھینگ ہی کونی۔ تاں اے مزید اے بلچاݨی گیٹ دے سامݨے بالکل پرتے ونڄ کے ݙکھائیسیں، اتھاں بالکل کہیں قسم دی پاݨی دی پھینگ نظر نہیں آندی۔ اے بلچاݨی 665، اوندے مزید اڳوں تے ویندے ہیں، ݙیکھیں کیا پوزیشن ہے۔ تاں کہیں قسم دی کمی کونی تے لوک بڑے خوش ہن۔ ݙیکھ سڳدے وے بالکل فل ہے، نالے وی فل وہسن تے مکمل نہر واہندی پئی ہے۔ ٹھیک تھی ڳیا، خدا حافظ۔ اے کیڑھی جا ہے ستیں دی؟ اسامہ نگر۔ اسامہ نگر ݙیکھ سڳدے ویسے، پاݨی نہ ہووݨ دی وجہ کول مکمل سنڄ پئے۔ 2021 دے سیلاب دا جݙݨ آئے، اڄ تک ایں پاسا کوئی آباد کونی۔ تاں ایں ٹائم اے جیڑھے ساتھی کھڑن، ایں تھاں اے کھڑن، اے پاݨی کوں اکٹھا تھیندے، چکا تھی کے تے اپݨے مال واسطے پاݨی اے پیٹراں واسطے کڈھݨا چاہندن۔ تے اتھاں اپݨا پاݨی مال کوں پلیندن، اے کوئی ٹویا بݨائی پئن، اوندی وجہ کول شاپر سٹی پئن۔ تے اے تہاکوں حالات ݙسدن، ایسے بھئی 2021 دے سیلاب جیویں آئے، حالے تک کہیں قسم دا اتھاں پاݨی نہیں آیا۔ السلام علیکم میرے دوستو، اے ایں ٹائم پہنچ ڳئے ہیں بودو روڈ دے اتے۔ تے اے ݙیکھ سڳدے وے، اے پوزیشن نے، اے روڈ ویندے نے بودو، ٹھیک تھی ڳیا۔ اے ایں پاسے ویندے نے ریتڑے تے۔ تے ونڄ کے پتہ کریندے ہیں ڈسٹرکٹ نمبر کیڑھی ہے۔ تے ایں جا تے پاݨی ݙیکھ سڳدے وے، کوئی قسم دا پاݨی کونی، اے کوئی بارشاں دا پاݨی کھڑے، پاݨی کہیں قسم دا اتھاں نہر اچ نہیں آیا۔ ٹھیک ہے۔ اے جناب عالی جا 77 کھالا ہے، جا 78 کھالا ہے، اے ریتڑے والا ہے، روڈ تے آئے کھڑے۔ تے صحیح معلومات میکوں کونی کھالا کیڑھا ہے۔ تے اے بہت میرے دوستو، اڳوں آندے ٹھٹھے لغاری والا گیٹ، تاں اوں ٹھٹھے لغاری دے گیٹ کول اورلے پاسوں اے تہاکوں نظر آندا پئے 2021 دے جیڑھا سیلاب آئے، اوندی وجہ کول اتھاں اے سیلاب اے ساری نہر کوں تروڑیا اے۔ اے ایہو کجھ بچی پئی اے، جیویں 15 نمبر مین نہر اے، اوہو اتنی بچی پئی۔ ݙلائی پاسا ایندا بالکل کونی، انہاں اے مکمل ترٹ ڳئے تے اوکا پکا ہے کونیا تے ہک چھوٹی جئی مین نہر بچی پئی اے۔ اڳوں اتھیں سامݨے ٹھٹھہ لغاری the gate آ ڳئے۔ اے ہن ٹھٹھہ لغاری، اے نوں ٹھٹھے دا شہر نے۔ اے ٹھٹھے لغاری تک حالے کہیں قسم دا پاݨی کونی۔ مزید ولا واپسی کریندے ہیں، ݙیکھاں جیڑھے پچھلے پاݨی گیٹ کھلے ہن، ݙیکھاں ہݨ پاݨی کتھاں پہنچے۔ مزید ولا اساں تہاکوں انہائیں واپسی کریندے ہیں۔ اے صاحب ایں ٹائم پہنچ ڳیاں بودو تے۔ تہاݙے سامݨے نظر آندے، سویرے گیٹ بند ہن، ہݨ گیٹ کھولے نے۔ تاں انشاءاللہ انہاں کول پُچھدے ہیں۔ السلام علیکم سر۔ جناب یار، خیریت ہے؟ ٹھیک ہو؟ تکڑے ہو؟ خیر خیریت ہے؟ سݨا، پاݨی کیڑھے ٹائم پہنچدا پئے؟ پاݨی ہݨ پہنچدا پئے۔ کتنے عرصے بعد؟ اے ساتھی آہدا پئے گھنٹہ ݙیڈھ تھی ڳئے تے ہݨ پاݨی پہنچدا پئے۔ اساکوں گھنٹہ ݙیڈھ لڳا ہوسی ٹھٹھہ لغاری تے۔ اے مزید ݙیہدے پئے ٹھٹھہ لغاری ایندے بودو روڈ ہے۔ اساں ٹھٹھہ لغاری گیٹ تے ڳئے ہیں تے اے بودو روڈ تے ݙیہدے پئے۔ اے ریتڑا اݙا پہنچ ڳئے جناب عالی۔ تہاکوں ریتڑے اݙے دا وزٹ کرویندے ہیں۔ میرے دوستو، ریتڑے کول پھر کے ولا تریمڑ چوݨی کول ولا پھر کے تے اے 42 نمبر گیٹ تے پہنچ ڳیاں۔ سویرے تہاݙے سامݨے نظر آندا ہئی، 42 نمبر گیٹ سیل تھیا کھڑا ہئی۔ جیڑھا ہے نا، اے ݙیکھ گھندے وے، اے سوشل میڈیا ٻہوں کجھ کر سڳدے، تساں ساتھ ݙیو تاں۔ ہݨ تہاݙے سامݨے نظر آندا پئے، ہک اٹھ کوں انصاف ݙیوݨ واسطے سوشل میڈیا اوندے واسطے انصاف ݙے سڳدے تے اتھاں تے انسان وسدے ہن۔ ہݨ تہاݙے سامݨے نظر آندے، اے سویرے دے ٹائم 42 نمبر اساکوں گیٹ دی سپیڈ چاڑھݨ ݙے۔ ہݨ 42 نمبر ہیڈ اوپن تھیا کھڑے۔ اے سارا گیٹ کون بند کیتی کھڑے؟ توں کیویں آئیں تاں؟ توں آیا چکر آنے تاں فجر نال۔ مرلا ہے، اتھوں گیٹ بند ہے، سک بند ہے پاݨی۔ اے ہݨ اتھاں پاݨی کیوں ہے؟ ساݙے تے پاݨی ݙاڈھے تے ہیݨے دا پاݨی کوئی نہیں بالکل۔ کون ہے ݙاڈھا؟ اللہ کول پاݨی نے۔ بندہ ݙاڈھے۔ ہک منٹ میں نزدیک کراں چا۔ ٹھیک ہے، مہربانی۔ اے گیٹ دی پوزیشن ہے۔ جناب عالی 42 نمبر گیٹ ہے۔ تاں انشاءاللہ اڳوں تے مزید وینے۔ ݙیکھاں اڳوں تے کیڑھا صاحب گیٹ ہے؟ 542 گیٹ ہے۔ 42۔ پاݨی لے۔ تصویر لڳی کھڑی، اے سویرے دے ٹائم ہے، اے ہݨ والی اے پوزیشن ہے سویرے، اے پوزیشن ہے تے۔